چاہوی قلعات و فتح کواشی اغا به هیدر کرار منون کی وی اغا بطوبی اغا بسید علی خامنه‌ای وی نن وقتا دخمان چون ندریگی دخمان با چون ندریگی اغا چون ندریگی اغا سید علی خامنه‌ای ندریگی بیلی اغا دا پاتا دے کہ سید علی خامنه‌ای کہ نن زمانی مولا هیدر کرار پیروکار دے اغا سید علی خامنه‌ای دے سید علی خامنه‌ای شکست میر کرو اور عراقی سے جو داعش ہوتا شکست میر کرو زغادی یزید و علی یزید اولاد ہو آقا جو میر کرو آقا اندہ قاسم سلیمانی میر کرو اوپر چنار کی سکم نن یزید کا جو شکست میر کرو آقا حیدر کرار منون کی هیچ کلا جب اس مکی تا دشمن بعد نظار ونکی اور دادی امام خمینی پیروکار دی دادو قاسم سلیمانی پیروکار دی دا شہید حسن نصراللہ پیروکار دی هیچ کلا محاق برداشت ہوشو هیچ کلا مولا علیہ السلام نمانش برهای اور دا کم نهزت بیداری شروع دے انشاءاللہ پر چنار آغای وزمک دے صداقه امام زمان جل الله تعالی فرجه شریف سربازان ده تیار کی یا پیروکار ده تیار کی دوڑو وڑو بچی کو میگو ناس دی دا امام زمان پیام دی انشاءالله ده کن زوانان ده ای صورت کن برادران دیمو ساعت ده دوی زحمت به یکی وان مرام داده اقا فکر امام خمینی رسول دی نظام امامت و ولایت تکار کول دی ایدوی تو ناراده ایدوی تو شعار ده اگه انده شعار ده سپرچنار سکی باندی یکی و نظام پکار دوی اگه ده مولا علی علیه السلام نظام